بنجاہی سرکار ءَ ارشد شریف ءِ کوش ءِ پٹ پول ءِ واستہ سئے باسکی ہائی پروفائل کمیٹی جوڑ کتگ۔ ارشد شریف ءِ کوش کیس ءِ پٹ پول ءِ واستہ I S I, آئی بی ءُ ایف آئی اے ءِ نمائندہ بہر زوراں۔ سئے باسکی ہائی پروفائل ٹیم کینیڈیا روت، اودا ہم پٹ پول کنت۔ کینیا ءَ تیرگواری ءَ کشگ بوتگیں احوالکار ارشد شریف ءِ میت پاکستان ءَ سر کنگ بوتگ۔ ارشد شریف ءِ لاش اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ ءَ آرگ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ ہم آئی ءِ لاش دست گپتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں سعودی عرب ءِ ولی عہد محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءُ اقتصادی پڑ ءَ دیمروی دیگ ءِ بابت ءَ گپ ءُ تران۔ دوہیں سروک ءَ دمگ ءِ ایمنی ءُ سلامتی ءِ بابت ءَ تپاکی درشان کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ جمعہ ءِ روچ ءَ چہ لاہور ءَ لانگ مارچ بندات بیت۔ من فیصلہ کتگ کہ لانگ مارچ کناں، لانگ مارچ ءِ نوکیں گچین کاریانی واستہ کنگ بوہگ ءَ انت۔ چہ جی ٹی روڈ ءَ مہلوک ءِ مزنیں کچے گوں اسلام آباد ءَ سر باں۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران خان ءِ لانگ مارچ ءَ سرکار ءَ ہچ نہ بیت۔ اگاں لانگ مارچ ءِ سبب ءَ سرکار ءِ دور دیگ ءِ روایت بندات بہ بیت، نہ سیاست پش کپیت، نہ جمہوریت پش کپیت۔ ریاستی ءُ آئینی ادارہانی ذمہ داری اے کہ آ سرکار ءِ دفاع ءَ بکناں۔ بنجاہی وزیر ءُ پیپلز پارٹی ءِ راہشون شازیہ مری ءَ گوشتگ کہ عمران نیازی ترسگ ءَ اِنت کہ آئی ءِ دگہ دزی گرگ بنت۔ عمران خان پیسرا ہار آماچیں مردمانی نیاما 14 ارب کلدار بہر ءُ بانگ بکنت ءُ پدا مارچ بکنت۔ پی ٹی I ءِ سروک عمران خان ءَ وتی نااہلی ءِ ہلاف ءَ درخواست اسلام آباد ہائی کورٹ ءَ ایراد دور داتگ۔ عمران خان ءَ الیکشن کمیشن ءِ فیصلہ ءِ کاپی اسلام آباد ہائی کورٹ ءَ پیش کتگ۔ آئی ءَ بائیو میٹرک ءِ ہم تصدیق کتگ۔ عمران خان ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ ایم این اے اگدہ ءَ دور کنگ ءِ پرمان ہم چیلنج کتگ۔ امریکی ڈالر گوستگیں دو روچ ءَ جھل آہگ ءَ پد مروچی پدا گیش بوتگ۔ بیپاری روچ ءِ بندات ءَ انٹر بینک ءَ ڈالر گران بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 17 پیسہ گیش بوہگ ءَ پد 219 کلدار 90 پیسہ ءَ سر۔ بنگلہ دیش ءَ زری طوفان سترنگ ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 16 ءَ سر۔ بوجیگ ءِ زیر آب بوہگ ءِ سبب ءَ بازیں مردمے بیگواہ انت۔ ترندیں گواتانی سبب ءَ سدانی حساب ءَ درچک کپتگ، چرشی سبب ءَ گیش مردم بیران بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ یک نادراہے بیران۔ کرونا وائرس ءِ 52 نوکیں کیس رپورٹ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ کیسانی شرح 0.69 درسد ریکارڈ۔ سپریم کورٹ ءَ ریکوڈک صدارتی ریفرنس، کینیڈا ءِ مائننگ فرم بیرک گولڈ کمپنی ءَ نوٹس داتگ۔ ریکوڈک ءِ بابت ءَ صدارتی ریفرنس ءِ سرا سپریم کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ کیس گوشداشتگ۔ سپریم کورٹ ءَ بلوچستان سرکار، او جی ڈی سی ایل، پاکستان پیٹرولیم کمپنی ءُ گورنمنٹ ہولڈنگ کمپنی ہم نوٹس داتگ۔ اورماڑہ ءِ جتائیں دمگاں آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ اورماڑہ ءَ آپ است، بلے محکمہ پبلک ہیلتھ ءِ نیمگ ءَ مہلوک ءَ پہ زور آپ دیگ بوہگ ءَ نہ انت۔ مہلوک ٹینکرانی سرا آپ ءِ زورگ ءَ لاچار انت۔ ٹینکر مافیا ہم مہلوک ءَ یک ٹینکرے آپ 1500 کلدار ءَ دیگ ءَ انت۔ کلات ءَ کوئٹہ مزن دگ ہونی مزن دگے جوڑ بوتگ۔ ہمک روچ اے مزن دگ ءِ سرا ویل پیش کاینت، مردم بیران ءُ ٹپی بنت۔ سرکار ہم چشیں گامگیج زورگ ءَ نہ انت کہ چرشی سبب ءَ ویلانی گرودار بہ بیت۔ کیچ ءَ نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ نیمگ ءَ صوبائی سرکار ءِ نااہلی ءُ کرپشن ءِ ہلاف ءَ زہرشانی۔ صوبائی سرکار کرپشن کنگ ءَ انت ءُ استیں سرکار ءَ بلوچستان ہمک پڑ ءَ تباہ کتگ۔ بلوچستان ءِ دیمروی کار کرپشن ءِ سبب ءَ اوشت ءِ آماچ انت۔ ہمک سال اکتوبر ءِ ماہ ءَ کوئٹہ شہر ءَ مزنیں کساسے ءَ کندھاری انار چہ افغانستان ءَ آرگ بنت۔ اے انار چمن ءِ بارڈر ءَ چہ کوئٹہ ءَ آرگ ءُ پدا ملک ءِ جتائیں دمگاں دیم دیگ بنت۔ کندھاری انارانی رنگ ءُ تام چہ ایدگہ انار ءَ جتا انت۔ پنجگور ءِ چتکان بازار ءَ شپ ءِ نیم ءَ دزاں دکانانی شٹر پروشتگ ءُ دکاناں لٹ ءُ پل کتگ۔ دکان ءَ موجودیں لکاں کلدار ءِ سامان برتگ۔ پنجگور ءَ دزی ءُ ڈونگی ءُ کشت ءُ کوش ءِ ویلاں گیشی آہانی، انتظامیہ ءُ پولیس پنجگور ءِ جاورانی گرودار کنگ ءَ بے سوب۔ کسان اتحاد ءِ راہشون ءَ گوشتگ، سرکار ءِ نیمگ ءَ زمینداراں داتگیں سولر پلیٹس کرپشن کتگاں، ایوک ءَ یک ءُ دو زمینداراں سولر دیگ بوتگ، آدگہ درست کرپشن کنگ بوتگاں۔ کوئٹہ پریس کلب ءَ کسان اتحاد ءِ نیمگ ءَ پریس کانفرنس ءَ گوشگ بوتگ کہ سولر ٹھیکہ دار ءُ سرکاری باسکاں زرتگاں۔ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ راہشونانی ہلاف ءَ سپریم کورٹ ءَ رجوع کتگ۔ الیکشن کمیشن ءَ سپریم کورٹ ءَ توہین الیکشن کمیشن ءِ کاروائی ءِ دیما برگ ءِ درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ عمران خان الیکشن کمیشن ءَ وتی پسہ جم کنائینتگ۔ عمران خان ءُ ایدگہ راہشوناں ادارہ توہین کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ ارشد شریف ءِ کوش ٹارگٹ کلنگے۔ من ارشد شریف ءَ ملک ءِ یلہ دیگ ءِ شور ءُ سلاہ داتگ۔ من ءَ معلوم بوتگ کہ ادا ارشد شریف ءِ جان ءَ ہترہ انت۔ ارشد شریف ءَ احوالکاری ءِ پڑ ءَ درست ءَ گیش عزت داتگ۔ ہما ملک ءَ انصاف ءُ وشحالی کئیت، وہدے طاقتور دزی کنت، آئی ءَ سزا رسیت۔ مزنیں دزاں وہدے این آر او دیگ بیت، تہ چاگرد تباہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ کہ ارشد شریف کوش ءِ سرا کمیشن جوڑ کنگ ءَ فائدہ نیست۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ارشد شریف ءِ کوش ءِ سرا جوڈیشل کمیشن جوڑ کنگ ءِ درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ تہی ءُ دری کارانی وزارت ءِ جاگیر آمید گس ءَ پیش بوتگاں۔ معاملہ ءِ رپورٹ جم کنائینتگ۔ وکیل بیرسٹر شعیب رزاق ءَ گوشتگ کہ ارشد شریف ءِ کوش ءِ پٹ ءُ پول ءِ واستہ جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت۔